پاسے وارن بھی تمام گھنی ساہی پٹیا کچھ تو سبحان اللہ تمہارا بھی بیڑا پار فرمائے گلگلی نے اڑ اڑ کرے بھیج دستائی رہے پھر بھیج دستائی رہے اللہ اکبر پیرن جو پیر تو فرمائے آنے مو تقریر کندے کندے ظاہر میں نہ زبان تے نہ مجھے دل میں تھوڑی دھڑک تھی سبحان اللہ پتہ نہیں مانو کہ بیار وہ تو دھڑک تھی نہیں نا سبحان اللہ تو لاؤڈ تھے بیان تو جنگو ڈکی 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 تارو کیڑی پن سبحان اللہ سبحان اللہ انا تو سبحان اللہ جاو سبحان اللہ پیرن جو پیر تو فرمائے یہ دل میں تھوڑی دھڑک تھی پر ہوا رکاوٹ واری نہیں ہوا فیض واری پیرن جو پیر تو فرمائے دل میں تھوڑی دھڑک دی ہوں تو خواب پیو دسا لفظ ونمی تک دستگیر جو نعرو بدا جا ہوں تو خواب میں پیو دسا آنے دل میں تھوڑی دھڑک تھی آنے ظاہر میں پیو دسا تمو جو ڈاڈو علی مجھے سامو جی دیدار پیو کرائے جا ملاج کو تاڑیا نعرو بدا جا دستگیر تو فرمائے مجھو دادو علی سامو آئیو پان کے او مجھا بچہ پانجو وات کھول تما پانجو لعاب مبارک تجھے وات میں وجن فرمایا ماں دادو بھی تو کے فیض سا نوازیا سنے علی پانجے بچے عبدالقادر سنے پیرن جے پیر دستگیر جے وات میں لعاب مبارک وجن فرمایو ایک دفو بدفا ترے دفا چار پنج چھ مرتبہ سنے علی بس کئی سنو دستگیر تو عرض کرے دادا دونے نانے تا ست دفا لعاب وجن فرمایو اما چھ دفا ست دا پورا کئیو سنو علی تو فرمائے بچہ ہو نبیان جو سردارا ماں ولیان جو سردار آیا ماں علی کدے نبی جی برابری نکندو آیا من سنو علی برابری نہ کرے تو اسا کی کیڑی طاقت سبحان اللہ اتے ہکڑو شیر پہ پڑے شیر تو سائیں علی مشکل کو شاہے نبی انگی علی مشکل کو شاہے رگل آئے ہو تو جڑے مو جو تقریر جو وارو آئے نماتے مو علا یہ ظلم تو نہ کر سبحان اللہ سبحان اللہ علی تو سارا آتی چھی لو تو علی مشکل کشان نبی جو ماجب بلا سنو علی مجھے محبوب جو امتی آئے یا نا سبحان اللہ علی کہتے کلمہ پڑے ہوا دادا تو جاؤ سنو جا مدی آواز محبوب انتے کلمہ پڑے ہوا وہ امتی مشکل کشان نبی جو تھی لو جا سبحان اللہ یہ کدے یہ چاہو محبوب مصطفیٰ اساں گندن گناہ غارن جلا علی کے مشکل کشا بنایا سبحان اللہ سنو علی مشکل کشا ہے اساں جلا برہ نبی جلا نبی مشکل کشا ہے علی جلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انا دل کھولے جو سبحان اللہ سبحان اللہ تو بنو بلا جو کو جو چویں ہیرے دو جو آئے نا
توبانداری کو جو چوے تے صحیح سنو حسین علی کا شان میں مٹھیا توبانداری جو توبانداری ماں تو پتا کہ حسین راضی تھیندو چاو دادے لالا راست سائیں کو جو چوے تے حسین پاک علی کا شان میں مٹھیا سنو حسین راضی تھیندو سمجھ تو مجھے ابے جی توہین نہ تھو کرے سبحان اللہ علی ان میں راضی تھی دو جو نبی مشکل کو شاہ چوندے علی جو آ اتے سنو علی راضی تھی دو سنے علی کے راضی کرن دے لا بھیج دستگیر جو نا سنے علی جو شان بھی چوا بابو بجے کرے حسن حسین جو مقام بھی چوا مابو بجے کرے یا علی پاک جے صدقے حسن حسین میر جے صدقے نبی جو شان نہ وجوا مابو بجے کرے انن پیارا دوستو تو اساں جے امامن جو شان وجو جو مجھے دل پر حبیب رحمت والے نبی پوری دنیا کے پاجے محبوب پاجے بچن سان نوازے چھڑے تو سبحان اللہ تو ہی کھڑی چو تو کہ سنے علی سا پیارا تو ہی کھڑی چو سبحان اللہ جدا مار بتا سبحان اللہ سبحان اللہ جے تو کے ولایت آہا وٹھنی توٹھ دروازو ہے در جو مشکل خوشحالی سبحان اللہ چویں حضرت تے بھی بدایا یا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بھیج دستگیر جو رہا جے تو کے ولایت دروازو ہے درجو جنجو لقب آ اسد اللہ مل دئی جنت تھی پو ہے درجو سبحان اللہ سبحان اللہ اب تو شیر ہلے نا سبحان اللہ جترا شیر لفظ جترا وڑنی اوتری شکواری سبحان اللہ کا لفظ بدو او جن جی کا بھی میتی ولادت جن جی مسجد میں تھی شہادت مراد کی دل واری جو کو راہ کر کر جو کو او جنجی کعبے میں تھی ولادت جنجی مسجد میں تھی شہادت جنجو چہرہ دسن بھی سبحان اللہ عبادت جنجو چہرہ دسن بھی عبادت ماں چھو نہ تھا سنگ در ان جے در جو او جن جو لقب آ اسد اللہ ملن دئی جنت تھی پو ہے در جو سبحان اللہ جو او جن جی روح کی پانجو روح سجو
جے جسم کے پانجو جسم سدیو شان سیدہ جے شوہر جو جنج لقب آ اسد اللہ مل گئی جنت تھی پوے درجو انا آخری شیر سبحان اللہ جو پہچان ایمان بچو پیارے دادان تا جاؤ سبحان اللہ علی دے بچن کے نہ سنائیں دے کو اسا دا راضی کی تھی سبحان اللہ سبحان اللہ دادا ہڑ کر دتا سبحان اللہ تڑے تو عاشق چوے سبحان اللہ جاؤ سبحان اللہ او جے کے آئے محمد پنجو پاؤ سدیو ہر جا بار نچیو مو جادا تپو تو دسوا کیوں کھے پر جو او تی جو لقب آ اسد اللہ مل دئی جنت تھی پوے در جو تاں زور سان سبحان اللہ جو دستگیر جو در تدے ورتوا جو حسنی بیا حسینی بیا جے کرے تو کے دستگیر جو سجرو نٿو لبے اسا وٹ ہلیا تا تو کے حسنی سجرو بھی دیکھاریو تو حسینی سجرو بھی دیکھاریو سبحان اللہ سبحان اللہ اے دے مقام وارو اسا کے یقینا جو کو دستگیر جو مرید ہن ان کے قبر حشر میں کو خطرو کو نہیں دادہ رڑ کر جو سبحان اللہ پیرن جو پیر دس بس ایکڑی دستگیر دی کرامت عرض کرے پتو یا دعا گھرو ہانے کافی دیر تھی ویا بھوک بھی لگی ہوندی تھک جی بھی تھا ہوندا تے پھر مری دستگیر دی کرامت پوری کرا دے اپنا ہاتھ متھے کرے بھیج دستگیر دی پیرن جو پیر دستگیر تو فرمائے ڈاڑا جو سبحان اللہ رات جو قربان پیرن جے پیر دستگیر جے مقام تا بغداد دے شہر میں جنے مجھے پیرن جے پیر دستگیر جو ظاہری وصال مبارک تھیو
پیرن جو پیر دستگیر پانجے مزار مبارک میں پیری راتا بغداد جو ہکڑو کامل ولیا بادا جو بری ایڈو ایمبولنس دی بتی کا بری ایڈو مجھے خیال ہے دادا تو سبحان اللہ جو انا وڈیا واسا سبحان اللہ پیرن جو پیر دستگیر تو فرمائے ہنے رات پیری مزار مبارک میں پیری رہاتا بغداد جو ولیا خواب میں تو دسے او سنا عبدالقادر جیلانی سی اواں جی مجرے مزار مبارک میں اواں کے لاتھو ویو تمام منکر نکیر خان جان کی چھڈ رائی پیرن جو پیر تو فرمائے مکھاں ایو پچھ ماں انن ماں جانن ایو پچھ تا منکر نکیر ماں عبدالقادر جیلانی ماں جان کی چھڈ رائی کاڈیاں رڑ کرے جو سبحان اللہ ماں دستگیر ماں جان کیے چھڑا سنا بولا بدھایو پیرن جو پیر تو فرمائے جنے موٹ منکر نکیر آیا پچھا کن لگا مر رب کا تجھو رب کیرا ما دینو کا تجھو دین کیڑو اما تے من ویجو جو ویجو جو قریب آیا ماں پیرن جو پیر دستگیر بنن کے وٹی جھلے بھی ٹھس پانا فرمایا اگ میں مجھے سوالن جا جواب دیو تا پوتوان جے سوالن جا جواب پیرو سوال جو جواب دیو تا ماں عبدالقادر جیلانی تا گفتگو شروع تا ماں کئی موسیٰ سلام تا ماں پیرو چھون گئو ان جو جواب دیو تا پوچھا جاوا سائی پلہ چھڈیو تے تواں کے سوال جو جواب آنے دیوں کہ اساں کا زندگی میں یہ سوال کرے نہ کیو آ پیرن جے پیر دستگیر فرمائے جو کو نہ چھڑی دو سا اعلان من تو کرے ہکڑے جان چھ